اکاؤنٹ جیویں ہک مثال ہے، ٹھڈا تھی ڳئے، یوٹیوب دا یا ٹک ٹاک the account ٹھڈا تھی ڳئے۔ ہݨ ایندا مقصد اے تاں نہیں جو بھئی یار میکوں ہݨ 100 ویوز آ ڳئن، یار میکوں 100 ویوز آ ڳئن، بس میݙا اکاؤنٹ ٹھر ڳئے، ہݨ میں جیڑھا نا ویڈیو۔ سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اساں ہݨ ہیں ٹائم آئے ودے ہیں، کیا ناں ہے کہ پاکستان چوک دے نال پارک تے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ زندگی دی خیر ہووے۔ اکاؤنٹ میݙا ٹھڈا تھیا پئے یوٹیوب دا۔ میݙے ہݨ ہیں ٹائم سبسکرائب تھی ڳئن، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، 516۔ واچ ٹائم تھیا کھڑے 240، پتہ نہیں 45۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ میں تاں ایہو کجھ آکھساں، محبتاں ونڈو، میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ تے ٹک ٹاک دے اتے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ہݨ 1,48,000 فالوور تھی ڳئے۔ تاں او تہاݙیاں محبتاں ہن، کیونکہ اے فرینڈ دیاں محبتاں ہوندین ساریاں فرینڈ دیاں۔ میݙے جتی ویور ہن، میݙے نال بڑا محبتاں ونڈیندن۔ اور جیڑھے ویلے وی ٹک ٹاک the account میݙا ٹھڈا تھیوݨ پوے، میں خالی ایہا ڳالھ کرینداں جو میݙا اکاؤنٹ سنگت ٹھر ڳئے۔ ولا جیڑھی اڳلی ویڈیو ہوندی ہے، اوکوں لکھ ویوز فوراً آ ویندے۔ میݙے نال بڑی محبتاں ونڈیندن۔ تے میں ہݨ ایہا اپیل کریندا پیاں، ویڈیو ہیں ڳالھوں بݨائم جو سنگت کوں آکھاں بھئی محبتاں ونڈن، یوٹیوب چینل تے سبسکرائب کرن، واچ ٹائم ہی ٹھریا پئے، اوکوں ویری ودھاون۔ باقی سنگت ݙیکھو، ہݨ محنت کریسوں تاں کجھ ملسی۔ حیاتی دے بھڄ دروک کیتی پئے ہیں، ویڈیو شیڈیو بݨیندے ہیں، ولاگ بݨیندے ہیں۔ تاں تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ٹک ٹاک the جیویں ٹائم ملدے ویڈیو او بݨا گھندے ہیں۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ وݙی شے ہے محنت۔ ہݨ بندہ ہک ٻئے کوں ݙیکھ تے بندہ ریس کریندے۔ ولا ریس کریندے کریندے بندہ ہمت نہ ہارے۔ جو ہݨ اکاؤنٹ جیویں ہک مثال ہے، ٹھڈا تھی ڳئے یوٹیوب دا یا ٹک ٹاک the account ٹھڈا تھی ڳئے۔ ہݨ ایندا مقصد اے تاں نہیں جو بھئی یار میکوں ہݨ 100 ویوز آ ڳئن، یار میکوں 100 ویوز آ ڳئن، بس میݙا اکاؤنٹ ٹھر ڳئے، ہݨ میں جیڑھا نا ویڈیو میں بݨیندا نہیں، بس جیڑھا نا ہݨ چھوڑو، دل سڑ ڳئے۔ ایں تاں نہیں ہوندا نا۔ ݙیکھو، ہمت کریسوں، بھاویں 100 ویوز آون، بھاویں آون لکھ ویوز آوے، جتی آوے، محنت کریسوں تے اڳتوں ودھسوں۔ آپاں ویوز کوں نہ ݙیکھوں، آپاں ٹائم ݙیوں، ٹائم ݙیسوں تاں کجھ بݨسی۔ ہݨ یوٹیوب چینل تے زیرو کنوں ہݨ شروع تھئے ہیں، ݙیکھ کتھاں پڄ ڳئے ہیں۔ تاں ہݨ جیویں ہݨ ہک مثال ہے، ٹک ٹاک اکاؤنٹ ہے، ہݨ 2.5 ملین لائک تھی ویسن۔ تاں کجھ دوست ہن جیڑھے باغی بݨ ڳئن، تاں اساں تاں انہیں نال بغاوت نہیں کیتی، اساں اڄاں وی انہیں کوں دوست سݙیندے ہیں، لیکن اساں انہیں کوں دعائیں کریندے ہیں، اللہ سئیں انہیں دے دشمن دا وار رد کرے، انشاءاللہ دیر تک جیون۔ کوئی ڳالھ نہیں، اگر رپورٹاں مریندن تاں، اور وݙی ڳالھ اے، او ݙسا تے مریندن۔ ہاں، ٹک ٹاک کوں جیڑھے ویلے رپورٹاں مریندن، او وݙی ڳالھ اے ہے، او ݙسا تے مریندن۔ باقی اللہ خیر کریسی، مسئلہ کائنی۔ ہاں، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اساں دعا کریسوں، او خوش تے آباد تے شاد رہن، رپورٹیں مارݨ والے۔ لیکن میں انہیں کوں ڄاݨدا اچھے طریقے۔ ہاں، جیڑھے ویلے انہیں کوں فرصت ہوندی ہے، میݙا اکاؤنٹ ٹھر ویندے۔ جیڑھے ویلے او ذری بزی تھی ویندن، ول میݙا اکاؤنٹ ٹرݨ پئے ویندے۔ ول کہیں ویلے میݙا ویڈیو ڈیلیٹ ہی تھی ونڄن۔ جیویں میݙا ویڈیو، ول ویڈیو ول میݙیاں وݙیاں ڈیلیٹ تھی ونڄن، جیویں کہیں کوں 30,000 لائک، میݙے کیتے 30,000 لائک وݙا ہے۔ جیویں کہ ہک دفعہ میݙی لکھ والی ویڈیو ڈیلیٹ تھی ڳئی ہے، میݙا تاں ہاں ماندا تھی ڳئے، میں اوݙے سراݨے تے ونڄ ڈھٹھاں۔ لکھ جنہاں لائک ایویں خواہ مخواہ ضائع تھی ونڄے، تاں محنت کیتی ہوندی ہے۔ تساں آپ سوچو، بندہ پیکج جیڑھے لواوݨ ونڄے، ول میں پیکج لوینداں جیڑھا ہݨ 650 والا ہے، او پیکج لوینداں۔ تاں ول آپ سوچو، پیکج ہی لواوݨا پوندے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے تے لکھ لائک ایویں خواہ مخواہ ہٹیا ونڄے۔ محنت ہوندی ہے بندے دی، دل کوں ذری ہک ارمان لڳدے، لیکن ہمت نہیں ہرݨی چاہیدی، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ہاں، ہمت بالکل نہیں ہرݨی، بھاویں منافق جتی وی زور لاوے، لاوݨ ݙیو، اللہ خیر کریسی۔ تاں اے میݙی عادت ہے، میں ٹک ٹاک اکاؤنٹ دے اتے جیڑھا نا، اے شعر و شاعری کریندا نا، جیویں ہݨ ہک مثال ہے، ٹک ٹاک اکاؤنٹ دے اتے شعر و شاعری کریندا، او منافقیں دی، ول عوام سپورٹ کریندی ہے میکوں، میݙی آواز تے جیویں بݨیندی ہے، ویور میݙی آواز تے بݨیندن۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ میکوں میرے سرائیکی کنٹری دے جتی عوام ہے، میرے سرائیکی بھرا ہن، بڑا میرے نال ساتھ ݙیندن۔ شکر ہے اللہ دا۔ بڑا ساتھ ݙیندن، ٻہوں ساتھ ݙیندن میرے نال، میری وائس تے بݨیندن۔ اور میکوں جت ڳالھوں سپورٹ ملی ڳئی ہے، او میری وائس تے بݨیندن تے میکوں سپورٹ ملی ہے۔ اور عید والے ݙینہہ میں جیڑھی ویڈیو اپلوڈ کیتی ہے، میں عید نماز کنوں پہلے میں ویڈیو اپلوڈ کیتی ہے، تاں اوں ویلے 15 بندے بݨے کھڑے ہن۔ تے جیڑھے ویلے میں شام کوں ݙٹھے، تاں 3,05,000 بندہ بݨی کھڑا۔ تے کیا ہئی، میرے سرائیکی کنٹری دے جیڑھے بھرا ہن، میرے نال محبتاں ونڈائے نے، اور میں انہاں دا ٻہوں مشکور ہاں۔ وݙی ڳالھ اے ہے جو محبتی لوگ ہیں اساں، ساݙے نال کوئی بغاوت وی کر ونڄے نا، ولا وی اساں محبتاں ونڈیندے ہیں۔ ہاں، شکر الحمدللہ، نیت صاف تاں منزل آسان ہوندی ہے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تاں اپیل اے ہے، میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ تے باقی ہݨ یو کے the account بݨائے سے، ہاں، او شکر اللہ دا صحیح چلدا پئے، کرم ہے اللہ پاک دا، کوئی ٹینشن کائنی اوندے وچ۔ ہاں، میرے اللہ دا شکر ہے۔ تے میرے بھراویں جا تساں جا ایہو کو محبتاں ہن، میں تہاݙا ٻہوں مشکور ہاں۔ تے میں ہݨ ایہو کجھ اپیل کریساں، میری ویڈیو کوں ݙیکھ گھدا کرو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھدا کرو۔ ناں وی بالکل سوکھا ہے، میں سوکھا ناں رکھے، کے جے آفیشل، تاکہ جیویں دیہاتی بندے نا جیڑھے میری ویڈیو دی، او جیڑھے میرے یہاں کو، کیونکہ میں کچے دے علاقے دا بندہ، دیہاتی بندہ، تاں او جیڑھے نا انہیں کوں یوٹیوب چینل سرچ کرݨ بڑی دیر تھی ویندی ہے، بھئی او اکبر the channel کیڑھا ہے تے وت کیویں ہے۔ پر ہیں ڳالھوں میں ناں بالکل سوکھا رکھے، کے جے آفیشل، کے جے آفیشل چینل دا ناں ہے۔ تاں تساں میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، میرا کمال محبتاں ہوسن۔ تے ٻہوں ہی تہاݙا میں مشکور ہاں، ٻہوں ٻہوں مشکور ہاں جو میرے 516 فالوور سبسکرائب تھی ڳئے۔ ٻہوں مشکور ہاں میں۔ 516 بندے رے آکھیں، میں کہیں دو کئی بحث شحث کائنی کیتی، نہ ہی میں کہیں نال کوئی ڈسکس کیتی ہے بھئی تساں میکوں سبسکرائب کرو یا کجھ یا کاݨ۔ کیا ہک محبت ہوندی ہے دل دی، ہاں، محبتاں ونڈے نے، اے کمال محبتاں ہن۔ باقی سنگت، لو you تھی ڳیا۔